ادا السلام عليڪم. وعليڪم السلام. ادا خوش آن ٻيو خير آ طبيعت صحيح آ. ادا خير آ شڪر آ الله جي مهرباني آ. ادا مان ٻڌو آ تون پنهنجي زمين وڪڻندو اها ڳالهه سچي آ ڪوڙي آ. ادا اها ڳالهه بلڪل سچي آ مان پنهنجي زمين کپايان ٿو. ادا هي زمين اسان جي ماء جي برابر آهي تون هي زمين ڇو ٿو کپائين. اڄ هن ٻنين جا ريٽ آهن جڏهن ڇهه ڪينال نڪتا ته پوء هي ٻنيون قبرستان جي برابر آهن. اسان جي پوري سنڌ ۾ ست ڪينال آهن پوء به پاڻي ٽيم تي نٿو ملي ۽ جڏهن ڇهه ڪينال نڪرندا پوء ڇا ڀلا اسان کي پاڻي ٽيم تي ملندو. ادا هي ظالم سنڌ جون آباد ٻنيون غيرآباد ڪرين ٿا ۽ غيرآباد ٻنيون آباد ڪرين ٿا. ادا اهي سنڌي ٿي ڪري ايڏو ظلم ڇو ٿا ڪرن. ادا اسان جا حڪمران اهي ڏاڍا ظالم آهن ٻڌو آ ته انهن کي 25,000 ايڪڙ ٻني جي لالچ ملي آهي ۽ جيڪڏهن سنڌي پنهنجي حق لاء نه اٿيا ۽ ڇهه ڪينال نڪري آ ته پوء اسان هر شيء کان محروم ٿي وينداسين. پوء اسان سنڌي چوريون به ڪنداسين ۽ ظلم به ڪنداسين ڇا سنڌ ۾ اڳي ظلم گهٽ آ. پوء هي سڄي سنڌ قيامت بڻجي ويندي. سنڌي ڪجهه جاڳو ۽ پنهنجي حق لاء آواز اٿاريو. ۾ سڪون جي ننڊ نه ڪيو. ادا جي اسان هڙتال ڪنداسين اسان کي غداري جو الزام هڻي جيل ۾ ويندا. ادا اسان غدار ناهيون غدار اهي آهن جيڪي ڪجهه پئسن جي لاء سنڌ سان غداري ڪرين ٿا. غيرت ڪيو ۽ پنهنجي حق لاء جان ڏيو سڀاڻي توهان جو نسل غلامي ۽ پنڻ کان بچي ويندو. سنڌي جڏهن پنهنجي سنڌ لاء ثقافت منائيندا آهن، ايئن جيڪڏهن سنڌو درياء لاء نڪري پون، انشاء الله انقلاب اچي ويندو. ادا ڪير نڪرندو؟ ماڻهو چون ٿا اسان وٽ ڪهڙو زمين آهي پنهنجي اسان نڪرون. ادا گهڻو پريشان اهي ئي ٿيندا. اڄ اٽو 120 رپيا ڪلو آهي، جڏهن سنڌ جون ٻنيون غيرآباد ٿينديون پوء اهو اٽو ئي نه وٺي سگهندا. ادا تون پنهنجي ٻني نه وڪڻ، اسان توسان هر حال ۾ اسان گڏ آهيون. ڀلي چور چون ڀلي غدار چون اسان سر کڻن پر اسان ڇهه ڪئنال ڪڍڻ نه ڏينداسين. مان پنهنجي سنڌي ڀائرن کي هٿ ٻڌي اپيل ڪيان ٿو ٿورو سجاڳ ٿيو. ۽ پنهنجي ضمير کي جاڳايو ۽ پنهنجو پاڻ ۾ نه وڙهو. ۽ پنهنجي سنڌي ڀائرن کي نه ڦريو ۽ پنهنجي سنڌ کي امن جو شهر بنايو. ڪجهه پنهنجي سنڌ لاء سوچو ڪجهه پنهنجي ايندڙ نسل لاء سوچو. ادا بس ٺيڪ آ اٿو ته هلون ٿا.